ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات، شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، زند مئے نزا یک انچیں درسگاہے کہ ادا ہمک تہر ءِ نکان وانینگ ءُ وانگ بنت ءُ ایشی ءِ یک رہبندے ہوں است انت۔ ہمک مردم وتی بودشت، تب ءُ میل ءُ ہیالانی ردا چریشی ءَ درس ءُ سبق زوریت۔ بلے دلپدردیں گپ اش انت، تانکہ ما زندگی ءِ باروا کہ چیزے دربرگ ءَ بیں، تہ یک انچیں ساہتے ءَ زند ہال نہ دنت ءُ ہلاس بیت۔ زند بے وفائیں سنگتے۔ مردم زانت نہ کنت کہ چون ءُ کجا مردم ءَ درویت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں یک انچیں پلے ءِ باروا کہ رست ءُ وتی وشیں بوہی ہر جاگہ تالان کت، بلے چہ وہدا پیسر گیمرت ءُ آئی ءِ وشیں بوہ چہ ما گسر بوت۔ جی ہو، من گپ ءَ آں کسان مرگیں امل ظفر ءِ۔ آئی ءِ جند ءِ تب ءِ باروا، آئی ءِ زند ءِ باروا ءُ درستاں چہ مستریں گپ آئی ءِ گوں شومک بزاں کینسر ءَ جنگ ءُ مڑ ءِ باروا۔ اے سرجمیں وہدا آئی ءِ ءُ آئی ءِ کہول ءِ جنجال ءُ جیڑہانی باروا۔ امل ظفر 19 جنوری 2005 ءَ چہ کیچ ءَ کساس 70 کلومیٹر دور من تمپ ءِ دمگ گومازی ءَ بلوچی زبان ءِ جوانیں شاعر ظفر اکبر ءِ گس ءَ ودی بوت۔ امل جان ءِ عمر نوکی 4 سال ات کہ آ لڈ ات ءُ کراچی ءِ جلگہیں شہر ءَ جہمنند بوت انت۔ ظفر اکبر ءِ واہگ ات کہ پہ امل جان ءِ رژنائیں باندات ءِ ہاترا آئی ءَ بوانینیت۔ 1 ءُ 2 سال ءَ پد آ ماں وانگجاہ ءَ داخل کنگ بوت۔ بندات ءَ آئی ءَ کراچی وش نہ بوت۔ ہر وہدے کہ من جست کت، امل ترا کراچی وش بیت؟ گوشتے، اناں۔ بلے امل بودشتی ءُ ہژاریں زہگے ات ءُ گوں وانگ ءُ زانگ ءَ مزنیں حب ءُ واہگے داشتگ ات ئے۔ وانگ ءُ زانگ ءِ ہمراہی ءَ زوت گوں کراچی ءِ چاگرد ءَ آژناگ بوت ءُ وتی وانگجاہ ءِ تہا گوں جوانیں نمبراں پاس بوت ءُ وتا گوں نوکیں زمانگ ءِ رنگاں ہوار ئے گیتک ءُ ماں سوشل میڈیا ءَ پہ وتا ہزاراں دوست ءُ سنگتی درگیت۔ واٹس ایپ، ٹک ٹاک، فیس بک ءُ دگہ چاگردی رسانکدراں ہوار کپتگ۔ سوشل میڈیا یک دو دپی زہمے، ہمینچو کہ ایشی ءِ نقص است انت تو دو ہمینچو ایشی ءِ نپ ءُ پائدگ۔ گوں یک کلکے ءَ دنیا ءُ جہان ءِ معلومداری اسکرین ءِ دیما پدر بنت۔ امل ءَ ہوں گوں کسانیں بالاد ءَ سوشل میڈیا کارمرز کت ءُ جوانی ءَ کارمرز کت۔ امل جان گیشتر ہما وہد ءَ چہ وتی ملک ءُ ہند ءُ دمگاں چہ ابید درملکاں گیشتر نامدار ءُ پجاروک بوت کہ آئی ءَ ماں ٹک ٹاک ءُ انسٹاگرام ءَ بلوچی سوت گوشت۔ سوگات نہ کنے، زہیری ترانگی سوگات نہ کنے، تو یک روچے منا یات نہ کنے، تو یک روچے منا یات نہ کنے۔ امل جان گیشتر ہما وہد ءَ چہ وتی ملک ءُ ہند ءُ دمگاں چہ ابید درملکاں گیشتر نامدار ءُ پجاروک بوت کہ آئی ءَ ماں ٹک ٹاک ءُ انسٹاگرام ءَ بلوچی سوت گوشت، شعر گوشت ءُ ازمکاری ہم کت۔ چہ آئی ءِ ازمکاری ءَ آئی ءِ تہا وت بیسہی پدر ات۔ مردماں سک دوست بوت ءُ دلبڈی دات۔ آئی ءَ پہ وتا اے رسانکدر ءِ دنیا ءَ سرجمیں ملک ءِ تہا ءُ ملک ءَ چہ ڈن، چو کہ بحرین، کویت، مسقط، دبئی، ایران، یورپ، بزاں ہر جاگہ کہ آئی ءِ فین ءُ سنگت جوڑ بوتنت، آئی ءِ دوست ءُ سنگت پہ آئی ءِ گدارے گندگ ءَ مرادیگ اتنت۔ 2017 ءَ کہ انٹرنیٹ ءُ موبائل ءِ دنیا ءَ پب جی گیم دیما ات، تہ ادا امل ءِ سنگت گیش بوتنت، بلے امل ءِ جند چوناہا سکیں لجو ءُ بے ہبریں زہگے ات۔ اگاں کسے دیم پہ دیما بنشتیں تہ مردماں زانت نہ کت کہ اے کسان سالیں زہگ ہمیش انت کہ سوشل میڈیا ءِ تہا وتی ازم ءِ درانگازی ءَ کنت۔ ماں ٹک ٹاک ءَ میمز جوڑ کنت، دگہ بالی ووڈ ءِ مزن نامیں ازمکارانی گیگانی ءَ کنت۔ امل جان گوں زند ءِ نوکیں رنگاں، گوں نوکیں دنیا ءِ گل ءُ شادہاں انچو ہوار ات کہ آئی ءَ اے سما ہوں نہ بوت کہ آ کدی رست ءُ مزن بوت ءُ تاں زند ءِ 14می سال ءِ بہاراں سر بوت۔ لاگر ءُ کسان جونیں ہملو بازیں بودشتانی واہند ات۔ پمیشکا کراچی ءَ کہ ساز ءُ زیمری مراگشے بوت یا لبزانکی دیوانے، گوں وتی کماش ءَ ہجی کت کہ منا بر گوں۔ 2018 ءَ کہ ماں آرٹس کونسل ءَ استاد رحیم بخش ناز ءِ شرپ ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ مراگش برجم دارگ بوت، ہمل جان چہ درستاں پیسر ات، گوں وتی بلوچی پچ ءُ پوشاکاں مراگش ءِ اولی سرپ ءَ نندوک ات۔ ہمل ءِ دیم ءِ دنتانانی برزی آروکاں برے برے ہون دات ءُ اناگت ءَ پدا وش بوت انت۔ منا یات انت، یک روچے مئے لوگ ءَ سبارگ ءِ وہد ءَ ورگ ءِ سرا نشتگ ات، آئی ءِ دنتانے کپت۔ پدا درستاں کلاگ بست کہ ہمل نوں تو پیر بوتگ ئے۔ لنٹانی چیرا بچکندگے جتے، وتی کپتگیں دنتانی چت ءُ ڈنا دور دات۔ بلے آ وہدی مارا چشیں گمانے نیست ات کہ آروکانی ریش بوگ، دنتان ءِ کپگ کینسر ءِ شبین انت کہ میزان میزان ءَ گوں آئی ءِ لاگریں بالاد ءَ سنگتی کنان انت۔ اے روچاں ہملو گومازی ءَ شتگ ات کہ اناگہ یک روچے آئی ءَ تپ ءَ مارت ءُ پدا روچ پہ روچ آئی ءِ تپ برز بوان بوت۔ چہ ہمود ءِ ڈاکٹرانی دارو ءُ درماناں ہچ وڑا دراہ نہ بوت، گڑا دانش ءَ پدا کراچی ءَ آورت۔ دومی روچ ءَ کہ کراچی ءِ اسپتالے ءَ پیشدارگ بوت، آئی ءِ ٹیسٹ کنگ بوت انت۔ ڈاکٹر ءَ گوشت کہ ایشی ءِ ٹیسٹ شر نہ انت۔ دوائی یے دات، بلے گوشتی کہ مستریں اسپتالے ءَ ٹیسٹانی بکن ات۔ 14 جنوری 2019 ءِ سہب ءَ مہلہ من زہگ وانگجاہ ءَ سر کتگ اتنت ءُ نوکی ارزبند ءِ وداریگ اتاں کہ منی موبائل ءَ گھنٹی جت۔ زانگ بوت کہ ہمل پسیلہ کپتگ، بے ہوش بوتگ، چہ آئی ءِ دپ ءَ ہون ءَ سر کتگ۔ پسیل ءِ تہا بند بوتگ۔ دانش ءَ پسیل ءِ دروازگ پروشتگ ءُ در کتگ۔ من ءَ گنوکیاں زرت۔ من تچان تچان چہ سیڑیاں ایر کپان بوتاں ءُ موبائل کشت۔ دانش فون کت، وس کت، دانش ءِ فون نہ لگت۔ من تاں ششمی فلور ءَ جہلا ایر اتکاں، وتی موٹل ءَ را اسٹارٹ کنگ ءَ اتاں کہ پدا چہ منی لوگ ءَ فون اتک کہ ہمل، دانش ءُ غلام حسین ءَ زرتگ ءُ آغا خان اسپتال ءَ شتگ انت۔ تو ہمودا برو۔ من پہ اشتاپ اشتاپی موٹل ءَ اسٹارٹ کت ءُ دیم پہ اسپتال ءَ شتاں۔ گوشئے کشک نزیک اتکگ ات۔ نزاناں چونیا اے رش ءُ المیس ءِ تہا من زوت اسپتال ءَ سر بوتاں۔ دانش فون کت۔ دانش ءِ فون غلام حسین ءَ گپت ءُ گوشتی، ما ایمرجنسی ءَ پیش داشتگ۔ ڈاکٹراں گوشتگ ایشی ءَ انڈس اسپتال ءَ برت۔ من گیشتر جیڑگے ءَ کپتاں کہ اے انڈس اسپتال ءَ پرچا؟ منا وسوسے ءَ زرت۔ انڈس اسپتال چہ آغا خان اسپتال ءَ 13.5 کلومیٹر دور ات۔ من پہ گنوک گنوکی چہ ہما دیما وتا انڈس اسپتال ءَ سر کت۔ دانش گلوتگی ات۔ غلام حسین ءَ منی دست گپت ءُ تہا برت ءُ گوشتی، ڈاکٹر ءَ ٹیسٹ زرتگ ءُ رپورٹ کئیت ءُ پدا پہ ہلوت ءَ منا گوشتی، یک ڈاکٹرے ءَ گوشتگ اے نشانی کینسر ئیگ انت، بلے اللہ ہیر کنت۔ دمانے ءَ پد رپورٹ اتک ءُ ہمل ءِ ہون ءِ کینسر ءَ ارش کتگ ات۔ منی سرا گوشئے کوہے کپے رجان بوت ءُ کپت۔ دانش ءَ گریوگ بنا کت۔ من ءُ غلام حسین ءَ چت ءُ ساڑینت۔ من نوں حیران کتگ ات کہ ظفر ءَ چون حال بدیاں، آ ءُ آئی ءِ کہول دو غم ءِ بار ءَ چون سگت کنت، چیا کہ ہمے زوتاں ظفر ءِ واجہیں کماش واجہ ماسٹر اکبر ءَ اناگتی اے کوڑہیں دنیا یلہ داتگ ات۔ وش لسان ءُ مہروانیں انسانے ات۔ مردم شناس ءُ مردم دوستے ات۔ مدام پرکندگ، گوں کساناں کسان ءُ مزناں مزن۔ آہ۔ نوں راستی ہمیش ات کہ ہمل جان شومک بزاں کینسر ءِ نادراہی ءَ گور جتگ ات۔ ظفر کہ من حال دات، چہ من وا ظفر کساس 700 کلومیٹر دور ات، بلے چہ آئی ءِ آواز ءَ من مارت کہ گوں منی حال دئیگ ءَ ظفر گوشئے پرشت، چو نازرکیں کانچ ءَ۔ بس شیشگانی توار منی گوشاں نہ کپت۔ ظفر ءَ چہ ہمودا گاڑی یے گپت ءُ دومی مہلہیں سہب ءَ تچک ءَ انڈس اسپتال ءَ سر بوت۔ ما زانت کہ آئی ءَ سجہیں راہ گریتگ۔ آئی ءِ چمانی تہا ارس ءِ بدل ءَ ہون سرریچ بوتگ اتنت۔ سنگت ہوں سہی بوتگ اتنت ءُ وتا اسپتال ءَ سرش کتگ ات۔ سیاد ءُ وارث ءُ پجاروکاں کہ حال سر بوتگ ات، وتارا اسپتال ءَ سرش کتگ ات۔ ڈاکٹر ءِ گوشگ ات کہ پہ علاج ءِ ہاترا کساس 50 ءُ 60 لکھ ہرچہ کئیت۔ ما درست اسپتال ءِ دیما کاپرے ءِ چیرا نشتگ اتیں ءُ ظفر ءَ تسلا دیگا اتیں کہ اللہ ہیر کنت۔ اسپتال ءِ دیما چاریں نیمگا مردم اتنت کہ تالان اتنت ءُ درستانی دیم گیمرتگ اتنت۔ کہ آہانی نادراہ نادراہجاہ ءِ جتا جتا کوٹیانی تہا تحت ءِ باہوٹ اتنت۔ اشانی دیم باریں چہ کدی گیمرتگ اتنت، بلے اشانی رم ءَ دگہ لہتے گیمرتگیں دیم ہوار کپتگ اتنت گوں۔ آ ماہ اتیں۔ چہ سوشل میڈیا ءِ وسیلگ ءَ ہر جاگہ کہ بلوچے نشتگ ات، چرے دلپدردیں حال ءَ سہی ءُ سرپد بوت۔ بازینے ءَ چہ ملک ءُ درملک ءَ فون کت ءُ ظفر دلبڈی دات کہ تو ہملو ءِ علاج ءَ برجاہ بدار، ما ہر وڑیں کمک ءَ ساڑی ایں۔ چیزے روچ ءَ پد بزاں 23 جنوری 2019 ءَ ہمل جان آغا خان اسپتال ءَ شفٹ کنگ بوت ءُ ڈاکٹراں وتی ہرچ ءُ درچ گوشتنت ءُ اے ہم گوشت کہ اے حساب گیش اوں بوت کنت۔ باز گلہ کنت کہ راج بیگانگ انت، راج ءَ وتی مردمانی سد ءُ سما نیست، بلے من گوشاں اناں۔ سکیاں برات گوں مرکباں اوشتنت۔ ہمل جان پہ من، منی چماں دیستگیں یک تجربہ یے ات ءُ پہ راج ءَ رژنائیں سکینے ات۔ پہ ہمل ءِ ہاترا ملک ءُ درملک ءَ کمکی کمپینے بندات کنگ بوت۔ ورنا دگ ءُ روڈانی سرا در اتکنت۔ آہاں نہ گرم چارت نہ سرد، شپ چارت نہ روچ۔ پیر، کماش ءُ زالبولاں کہ ہمل ءِ حال اشکت، آ پہ کمک ءَ دیما اتکنت۔ لہتے ءَ وتا اسپتال ءَ سر کت۔ ہمل جان ءِ علاج بندات بوت۔ آئی ءِ کیمیوتھراپی بندات بوتنت۔ باریں ہمل جان ءَ چنچو کیمیوتھراپی سگت۔ آئی ءَ وتی سر ءِ کاشیں مود پہ چنگ ءَ دل نہ بوتنت۔ ڈاکٹراں کہ گوشت تئی سرا ساہیں، آئی ءَ دست پہ جان ءَ نشت۔ بلے من، ظفر ءُ دانش ءَ قول دات کہ ما ہوں وتی سراں ساہیں گوں ءُ پدا ما انچوش اوں کت۔ آئی ءِ پت، مات ءُ برات دانش ءَ باریں چنت روچ ءُ شپ اسپتال ءَ بے وابی سگت۔ چہ زند ءِ جتا جتاہیں پڑاں سیادی داروکیں باریں روچے چنچو مردم ہمل جان ءِ چارگ ءَ اسپتال ءَ اتک۔ نودربر، زالبول، شاعر، نبشتہ کار، وکیل، ڈاکٹر، چاگردی سروک، نیکراہی راہشون، وزیر، گزیر ءُ باریں کئے ءُ کئے۔ ہر یکے ءَ وتی دعاہانی پل پہ ہملو ءَ شات کتنت۔ گوشئے ایوک ءَ ہمل گوں کینسر ءَ جنگ ءَ نہ ات، سرجمیں چاگرد ہملو ءِ بیر ءُ بدلان ات ءُ اے کینسر ءِ اے ناہاریں رستر ءَ شکست دئیگ لوٹگ ءَ ات۔ کساس سالے ءَ پد یک روچے ڈاکٹراں اے وشیں حال دات کہ ہمل جان ءَ کینسر پروش داتگ ءُ نوں آ دراہ بوان انت۔ آئی ءِ کہول ءِ کرا اے وشیں حال ءَ پد گل بوگ ءُ ابرمی گپے ات، بلے ہما مردماں کہ ہمل ءِ علاج ءِ ہاترا وتی دلبڈی ءُ مہرانی پل شہاورتگ اتنت ءُ تچ ءُ تانک اش کتگ ات، آہانی دلانی تہا ہوں وشیانی سرگواتے ءَ شکگ بنا کت ءُ چہ ہر نیمگ ءَ سوشل میڈیا ءِ وسیلگ ءَ مردمانی مرادباتی کلوہ ءُ پیگام اتک انت۔ ہمل جان ءَ وتی چست ءُ ایر پدا سوشل میڈیا ءَ کم کم ءَ بندات کتگ اتنت۔ برے ظفر اکبر ءِ شئیرے الہانی کت، ویڈیوے جوڑ کت ءُ فیس بک ءُ انسٹاگرام ءَ شنگی کت ءُ برے رحیم بخش ناز ءُ جاڑوک ءِ سوتے گوشت ءُ ٹک ٹاک ءَ یلہ ئی دات۔ پیار کی راہ میں مجھ کو یوں چھوڑنے والے، پیار کی راہ میں مجھ کو یوں چھوڑنے والے۔ روچ ءُ شپ گوں پب جی گیم ءَ دلگوش بوت ءُ پب جی گیم چوناہا جنگ ءُ مڑی لیبے، توپگ ءُ ٹوپ ءُ زہمانی لیبے۔ کساس ایشی ءِ تہا سداں مردماں چہ گیش آن لائن لیب کت کنت۔ تاں شپ ءِ پدیگیں پاساں ہملو گوں ہمے جنگ ءُ مڑانی تہا انچو ہوار بوت کہ نہ گوشئے آ موبائل اسکرین ءِ سرا گوں یکے ءَ جنگ ءَ انت، آ گوشئے گوں کینسر ءَ جنگ ءَ انت ءُ آئی ءَ پہ دائمی گار کنگ لوٹگ ءَ انت۔ آئی ءِ سنگتانی کساس نوں سک باز بوتگ اتنت۔ نوں ایوکا آئی ءِ جند ءِ ہم عمر آئی ءِ سنگت نہ اتنت، کماش ءُ چہ آئی ءِ عمر ءَ مستریناں ہوں گوں ہمل جان ءَ حال احوال کت۔ ہمک روچ چہ کجا کجا ہملو ءِ چارگ ءَ مردم آئی ءِ لوگ ءَ اتکنت۔ گوں آئی ءَ عکس اش کشت ءُ نیاد ءُ دیوان اش کت۔ ہمل جان ءِ کہول ءَ گوشئے آ یک ہونواریں رسترے ءِ دپ ءَ پچ گپتگ ات۔ شادہانی کوشے ءَ شکگ بنا کتگ ات۔ ہملو ءِ تر ءُ تاب بنا بوتگ اتنت۔ برے یک شاپنگ مالے ءَ، برے سی وی یو ءَ ءُ کراچی ءِ تیاب دپ ءَ، برے گڈانی ءُ برے وندر ءُ ملیر ءِ باگاں۔ بلے گوشئے اے شادہی ادارکی ات۔ یک روچے ڈاکٹراں اے بدیں حال دات کہ ہمل جان ءِ نادراہی ءَ وتی دیم پدا ترینتگ ءُ پدا آئی ءِ جان ءَ شنگ ءُ تالان بوان انت۔ ہملو پدا تاں 15، 15 روچ ءَ اسپتال ءِ تحت ءِ باہوٹ کنگ بوت۔ آ نوں چہ اسپتال ءَ بیزاریگ ات، بلے ظفر ءَ حال نہ دات کہ تئی نادراہی پدا اتکگ۔ کیموتھراپی پدا پیسری حساب ءَ بندات بوت۔ تاں گپ اتک و بون میرو ٹرانسپلانٹ ءَ سر بوت۔ ظفر، دانش و آئی ءِ گوہاراں ٹرانسپلانٹ ءِ ہاترا ٹیسٹ داتنت کہ ہر یک ٹیسٹے ہزارانی حساب ءَ ہرچ اتک۔ گڑا ڈاکٹراں ظفر گچین کت کہ پہ بون میرو ءَ ترا زورگ بیت۔ 27 اگست 2019 ءَ بون میرو ٹرانسپلانٹ کنگ بوت و پدا ظفر اوں تاں 15 روچ ءَ اسپتال ءِ تحت ءِ باہوٹ بوت۔ چد و پد ہرچ پہریزی راہبندے کہ پہ حمل جان ءَ کنگ بوت، آہاں کت تانکہ انفیکشن مہ بیت۔ حمل ءِ کمرہ جتا، ورگ جتا، ساز و سامان جتا۔ چہ یک مردمے ءَ گیش آئی ءِ کمرہ ءَ کس روگ ءِ اجازت نیست ات۔ لوگ ہم گوشئے کہ اسپتالی چاگردے ات۔ چوناہا چہ جنوری 2021 ءَ ڈاکٹراں وتی دلپروشی ءِ درشانی کتگ ات کہ حملو ءِ پلیٹلیٹس وار وار جہل کپان انت و نوں گوں ما گر و دار بوہگان انت۔ یک روچے ما گوں NIBD ءِ پہتہ کاریں ڈاکٹر طاہر شمسی ءَ گوں گند و نند کت و من و دانش ءَ رپورٹ پیش داشت انت۔ آئی ءَ گوشت کہ اے زہگ ءَ شاباش انت کہ ایشی ءَ اینچو ہائی ڈوز ءِ میڈیسن و کیموتھراپی سگتگ انت۔ ایشی ءِ علاج و جوانیں وڑے ءَ بوتگ و نوں ما دگہ رسکے زرت نہ کنیں۔ یک حسابے ءَ مارا ڈاکٹر طاہر شمسی ءَ دلپروش کت۔ بلے پدا ما آئی ءِ دیما منت و دزبندی کت۔ گڑا گوشت ئے، باندا شاعرہ فیصل ءَ منی کلینک ءَ بیارت ءُ پیشنٹ ءِ جند ءَ چاراں۔ تو مطلب فردر مطلب کوئی مطلب کوشش نہ وہ تو آپ کا پورا اختیار ہے۔ میرے بھی بچے کو اگر کوئی مسئلہ ہوگا، میری آخری دم تک کوشش ہوگی کہ میں کچھ کروں۔ بالکل، بالکل۔ میں آپ کو حساب سے تو میں ضرور کر ہی نہیں سکتا، بالکل۔ لیکن میں آپ کو یہ ضرور بتا سکتا ہوں کہ اس بیماری کو کنٹرول کرنے کی کوشش میں، بالکل، کامیابی کے امکانات بہت کم ہیں۔ ایز اے ڈاکٹر، ایک سینئر ڈاکٹر، کہ آپ ہمیں کیا مطلب سجیشن دیں گے، مطلب کہ کوئکلی یا پھر فیلڈ، کیونکہ وہ گھر میں بیٹھ کے تو وہ ظاہر سی بات ہے کہ ایک الگ ٹینشن بھی ہے نا۔ تو آپ کا ایک مطلب ایکسپیرینس، ایک تجربہ ہے، مطلب وہ کس طرح مطلب اس کو، مطلب ان کا بھائی میں کزن ہوں، تو ظاہر سی بات ہے وہ زیادہ ان کے گھر میں ہے تو وہ زیادہ وہ سفر کر رہے ہوتے ہیں تمام چیزیں۔ تو آپ ایز اے ڈاکٹر کیا ان کو مشورہ کیا دیں گے کہ وہ کیا کریں کہ مطلب جب تک مطلب وہ ہیں؟ دیکھیں جی، ایک سچویشن ایسی ہوتی ہے علاج کی یا بیماری کی کہ جب انسان کو یہ تسلیم کرنا پڑتا ہے کہ بس اس سے زیادہ کچھ نہیں کیا جا سکتا۔ کچھ کرنے سے چیزیں، نقصان تو ہونا ہی ہونا ہے، فائدہ ہونے کے امکانات کم ہونے کے امکانات ہیں، تو اس وقت رک جانا پڑتا ہے بس۔ اور انف از انف۔ اور اللہ نے اگر اس کے لیے ایسے ہی لکھا کہ بہترین علاج ہوا، بہترین جگہ پہ علاج ہوا، قابل ترین ڈاکٹر نے علاج کیا، اور اس کے بعد چند دنوں میں، چند ہفتوں میں بیماری واپس آ گئی، تو اس کے آگے کا راستہ جو ہے، دوبارہ وہی کام کرنا، تو مزید تکلیف دینا ہے۔ وہ تو بہت، جو کچھ انہوں نے لکھا ہے، اس کے مطابق بہت زیادہ پیچیدگیاں، اس کو ہوئی بھی نہیں ٹرانسپلانٹ میں۔ تو ان کے پاس انفیکشن نہیں ہوا؟ جی؟ انفیکشن نہیں ہوا؟ ہاں، وہی تو کہہ رہا ہوں۔ تو یہ تو اللہ نے کرم کیا، اس کی اتنی حفاظت کر دی، ٹھیک؟ تو دوسری مرتبہ میں جب یہ اگر کوئی کرنے کی کوشش کرے گا، تو ممکن ہے کہ اتنی وہاں تک پہنچے بھی نہیں۔ ایک پہلی بات، اس کی آگے ٹرانسپلانٹ کرنے کے لیے بیماری کو دوبارہ کنٹرول میں آنا ضروری ہے۔ اگر بیماری کنٹرول میں نہیں آتی تو ٹرانسپلانٹ نہیں ہو سکتا، اور یا دوسری مرتبہ میں جو تھراپی دی جائے گی وہ اتنی سخت ہوگی کہ ممکن ہے برداشت ہی نہ کر سکے۔ یہ ممکن ہے کہ اس کی، اس کیموتھراپی کی کمپلیکیشن اتنی ہو کہ وہی جان لیوا ہو جائے، یا وہ اس قابل ہی نہیں رہے کہ آگے ٹرانسپلانٹ کرا سکے۔ کیونکہ اس ان چیزوں کے امکانات بہت بہت سارے ہیں۔ دومی روچ ءَ دانش و ظفر ءَ حملو طاہر شمسی ءِ کرا برت۔ اودا ہوں آئی ءَ گوشت کہ نادراہ سک نزور درتگ و ما گیشتر رسک زرت نہ کنیں۔ ہر یک سنگتے ءَ وتی وتی سلاہ و سوج داتنت۔ کاگد تھائی لینڈ ءَ دیم دئیگ بوتنت۔ کرونا ءِ سوب ءَ درملکانی ٹریولنگ بند ات، بلے ڈاکٹر متین ءَ دل سدکی داتگ ات کہ شما کاگداں دیم بدیت، من گوں ڈاکٹر ءَ گپ جناں، اپوائنٹمنٹ ءَ گراں، ڈاکٹر آن لائن گوں شما حال احوال کنت۔ اگاں بوت کنت، شمارا ویزا جاری کنگ ءِ سپارش ءَ کت کنت۔ یک روچے ڈاکٹر ءَ وہد دات ءُ رپورٹ چارتنت ءُ آن لائن دچار کپگ ءِ وہد دات۔ گوں ظفر اکبر ءُ حمل ءَ بازیں جست ءُ پرس ءَ پد آئی ءَ حمل ڈن ءَ درآیگ ءِ گوشت ءُ پدا گوں دلپروشی ءَ گوں دانش ءَ گوشتے کہ ما علاج ءَ کت نہ کنیں۔ پدا انڈیا ءِ اسپتالے ءَ انچیں جہدے کنگ بوت کہ بلکیں ویزا بہ رسیت، وام ءَ بدلے کنگ بیت ءُ حمل ءَ برگ بیت، بلے بے سوب۔ چہ کروڑ ءُ نیم کلدار ءِ ہرچ کنگ ءَ پد آگا خان ءِ ڈاکٹراں و جنوری ءِ ماہ ءَ جواب داتگ ات کہ اے نادراہی پدا گوں تیزی ءَ پیداک انت ءُ گوں ما گر ءُ دار بوہگ ءَ نہ انت۔ آہاں یک روچے و گوں ظفر ءَ گوشت، حمل ءَ گل بدار ات، بل ات ئے کہ شادہی ءُ وشی کنت۔ نوں ہچ چیز ءَ مکنی مکن ات، ہرچی وارت، ہر جاگہ کہ ترگ لوٹیت، مکنی مکن ات۔ ہما روچی حمل جان ءَ گوں ڈاکٹر ءَ وت مزنیں گپ ءُ ترانے کتگ ات کہ ڈاکٹر، من مکران ءَ رواں، تراں۔ ڈاکٹر ءَ گوشت، بلے ہودا تئی پلیٹلیٹس جہل کپنت، ہودا سہولت نیست، گڑا تو پریشان بئے۔ حمل و بے جواب بوتگ ات، بلے آئی ءَ چے زانتگ ات کہ اودا مہلوک چہ زند ءِ ہمک آسراتی ءَ زبہر انت۔ اسپتالاں پیناڈولے نہ رسیت، گڑا آئی ءِ پلیٹلیٹسانی کپگ ءِ گرودار ءُ ہون ءِ انتظام چون بیت؟ ایدگہ روچ ءَ حمل ءُ دانش ءُ ظفر ءِ سرا زہر گپتگ ات کہ ڈاکٹر ءَ منا ہرچ ورگ ءِ اجازت داتگ، ترگ ءِ اجازت داتگ، بلے شما منا نیل ات۔ الم ءَ ہمے دمان ءَ حمل ءِ کہول ءَ وتی ارس چمانی تہا ایر برتگ اتنت ءُ آ تسلا داتگ ات ءُ دگہ ہچ نہ گوشتگ ات۔ 20 اپریل 2021 ءِ شپ ءِ 9 ءَ من چہ ڈنا کہ انچو اتکاں، وتی موٹل ءَ پارکنگ ءَ پارک کنگ ءَ اتاں کہ چہ منی لوگ ءَ منا ہال اش دات کہ ظفر ءَ تئی نمبر جتگ، تو چست نہ کتگ۔ چکی دیم داتگ کہ منا زوت فون بکن۔ من وتی فون چارت، من زانت کہ آ موبائل منی لوگ ءَ ایر انت۔ من زوت ظفر فون کت، گوشتی زوت گاڑی یے لوٹائین، حمل جان ءَ اسپتال ءَ بریں، طبیعتی شر نہ انت۔ من چہ وتی موبائل ءَ کریم گاڑی یے بک کت ءُ 2 منٹ نہ گوستگ ات، ظفر ءَ پدا منا فون کت۔ ما جہلا بیائیں۔ من گوشت، ظفر، صبر کن، گاڑی نزیک ءَ رستگ، کیت شما گڑا بیائیت۔ 1 منٹے انگت نہ گوستگ ات کہ پدا منی موبائل ءِ گھنٹی ءَ جت۔ ظفر گلوتگی ءُ گریوگی ات۔ منا گنوکیاں گپت۔ من تچگی اتاں کہ برزا رواں۔ عارف حکیم چہ ہمدا گوزگا ات۔ من زوت زوت گوشت، بریں ظفر ءِ کرا۔ ما دوئیں چہ سیڑیاں تچان تچان تاں ہپتمی فلور ءَ سر بوتیں۔ لوگا گریوگ ءُ زاری ات۔ ظفر سرسر جنگا ات، گریوگا ات۔ حمل تہتی ءِ سرا بشانگ ءِ چیرا وش واب ات۔ حمل جان کینسر ءَ چہ مئے دست ءَ چانپتگ ات ءُ چہ ما دور انچیں جاگہے ءَ برتگ ات کہ اگاں ما وس بکتیں پدا آورت نہ کت۔ ما درست لاچار ءُ بے وس اتیں۔ حمل ظفر ءَ مرچیگیں روچ ءَ بزاں 20 اپریل 2021 ءِ شپ ءِ ساہت 9:30 ءَ 16 سال، 2 ماہ ءُ 29 روچ ءِ عمر ءَ من گارڈن کراچی ءَ اے کوڑہیں دنیا یلہ دات ءُ درست گمی کت انت ءُ اے وہدی من گومازی ءَ وتی پیرک ماسٹر اکبر صاحب ءِ کش ءَ وش واب انت۔ اصل ءَ کینسر ءَ حمل جان شکست نہ دات، حمل جان ءَ کینسر شکست دات ءُ کینسر ءِ ہلاپ ءَ یک جنزے ودی کت ءُ نوں اے جنز انچو دیما شتگ کہ اوست ویلفیئر آرگنائزیشن، احساس ویلفیئر آرگنائزیشن ءِ ہواری ءَ پہ بنی آدم ءِ ہزمت ءَ بازیں چاگردی گلے جوڑ بوتگ ءُ ہمے چاگردی گلانی جہد ءُ منتاں بازیں کینسر ءِ نادراہے دراہوں بوتگ ءُ آنی کمک اوں بوہگ ءَ انت۔ حمل جان ءَ یک انچیں چراگے بالینت کہ تاں محشر ءَ روک مانیت۔ دنیا بازاری دروچی رنگ ءُ نور ءِ جاگہ انت۔ من اے دنیا ءِ دروچی سیل یل دات ءُ شتاں۔ درد ءُ رنجانی کشاریں زندگی، درد ءُ رنجانی کشاریں زندگی، چار روچانی بہاریں زندگی، چار روچانی بہاریں زندگی، درد ءُ رنجانی کشاریں زندگی، درد ءُ رنجانی کشاریں زندگی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔